جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے میں موجود ہاں اپݨے کنوں ہاؤس تے، تے ساݙے نال ماشاءاللہ ٻہوں اچھے اچھے مہمان اور استاد الشعراء کرام ماشاءاللہ ساݙے کنے تشریف گھن آئن، انہیں دا محبت ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اور سب کنے پہلے اپݨے استاد محترم، اپݨے شاعری دے استاد، استاد محترم فدا حسین صابر صاحب کنے ݙو ݙوہڑے سݨدے ہیں۔ السلام علیکم صابر صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ہاں، رحمت اللہ، شکر کریم مولا دی۔ بے حد شکریہ، اپݨا قیمتی ٹائم کڈھ تے آئے وے۔ شکریہ۔ ݙو ݙوہڑے سݨا ݙیسو۔ ساریاں بھراویں دی اجازت دے نال ݙوہڑا۔ صحیح۔ اساں پیار دی اینجھی تند تاݨی، کر خلقت کوں حیران کھڑائے۔ توجہ کریں۔ واہ واہ۔ اساں پیار دی اینجھی تند تاݨی، کر خلقت کوں حیران کھڑائے۔ واہ واہ۔ تیݙے ݙکھ کوں اینجھا بھاڳ لڳے، اوں سر تے ان اسمان کھڑائے۔ واہ واہ۔ اساں ہوں جاہ تے بس کھڑ ڳئے ہیں، جئیں جاہ تے تئیں جند جان کھڑائے۔ واہ واہ۔ اساں ہر شے صابر ہار کے ہݨ تیݙے پیریں آپ کوں آن کھڑائے۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ ہنج ہنج دا ݙیکھ حشر جیویں، جند جان عذاب دے پر تے ہے۔ واہ واہ۔ توں ݙکھ ݙیوݨ دا عادی ہئیں، تیݙی ظلمی سوچ سفر تے ہے۔ واہ واہ۔ چودھاروں کھمݨی کھوری ہن، لئی بجلی کڑ کڑ گھر تے ہے۔ واہ۔ ہݨ ملݨ دا آدر کر صابر، میݙی دید جناب دے در تے ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ فدا حسین صابر صاحب کنے سݨ گھدے سے۔ او ہݨ اپݨے پیارے استاد، استاد الشعراء، استاد عبدالکریم ساجن صاحب کنے ݙو ݙوہڑے سݨدے ہیں۔ السلام علیکم دوستو، اجازت ہے سئیں؟ تیݙے راہ دو تر تر تاڑݨ دی، واہ، ہک عادت ہائی جیڑھی چھٹ نہیں آئی۔ کیا بات ہے، واہ واہ۔ تیݙے راہ دو تر تر تاڑݨ دی ہک عادت ہائی جیڑھی چھٹ نہیں آئی۔ واہ واہ۔ او کیڑھا ݙینہہ ہے جیڑھے ݙینہہ ہنج نال تھئی ہنج جھٹ نہیں آئی۔ واہ واہ، واہ واہ۔ توڑے آپ کوں آپ کھٹا چھوڑیم۔ واہ۔ تیݙی تانگھ میݙے توں کھٹ نہیں آئی۔ واہ۔ ہک ساجن ساہ دی تند رہ ڳئی، بے وسیاں ہن جیڑھی ترٹ نہیں آئی۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ہک ٻیا۔ ہک ضروری ہے سئیں؟ جی سئیں۔ اچھا۔ اچھا، ٹھیک ہے سئیں، مجال ہے سݨوینداں سئیں، جتی آکھو۔ جی، محبتاں سئیں۔ تے واہ۔ توجہ کرائے سئیں۔ واہ۔ پر کھوہ کے پریں کر چھوڑئی۔ واہ واہ۔ ساکوں پریں ہیٹھ لکاویں ہا، الواویں ہا۔ واہ واہ، کیا بات ہے۔ پر کھوہ کے پریں کر چھوڑئی، ساکوں پریں ہیٹھ لکاویں ہا، الواویں ہا۔ واہ واہ۔ کوئی سرت اݙار دی ݙیویں ہا۔ واہ۔ ساکوں چوڳاں ݙے چڳواویں ہا، الواویں ہا۔ واہ واہ۔ ہاسے ماندے پکھڑو پکھیاں دی، واہ۔ کہیں جھار دے نال رلاویں ہا، واہ۔ الواویں ہا۔ کیا بات ہے۔ اساں چچرے ساجن چلکوں ہا، ہاں۔ کئی مٹھڑے ٻول سݨاویں ہا، الواویں۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ۔ کیا بات ہے، ٻہوں۔ اعتبار کہیں تے کرݨا نہیں۔ واہ۔ بھاویں جیہ جتلا اعتبار ہوسی۔ واہ واہ۔ ہݨ رلے راہݨے سوچ کرائیں۔ واہ واہ۔ ہݨ مرݨ مریجݨ کار ہوسی۔ واہ واہ۔ ہݨ پندھ نہیں ڳݨنے پیریں دے۔ واہ۔ بھاویں پار بھاویں اروار ہوسی۔ واہ۔ اساں ساجن گھاݨ اچ گھر آئے ہیں، جیڑھا گھر ہوسی ساݙا یار ہوسی۔ کیا بات۔ مہربانی۔ واہ واہ، کیا بات ہے۔ اے خوبصورت شاعری ہے سئیں عبدالکریم ساجن صاحب دی۔ تساں کجھ سݨویندو؟ اے سنگر رمز علی صاحب ٻیٹھن تے انہیں کنے بعد سݨدوں، لیکن اوندے کنے پہلے اساں پیارے بھائی جناب عصمت ارشد دستی صاحب کنے ݙو ݙوہڑے سݨدے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسن۔ عصمت ارشد دستی صاحب، ݙو ݙوہڑے سݨسو۔ ݙو پورے ہون یا ادھورے ݙوہڑے؟ ݙو پورے ہون۔ تھوڑی محبت۔ صحیح۔ تے نئیں رہ ڳئی ریت محبت دی، ݙس پیر پناہیں کتھ لبھسن۔ واہ واہ۔ او پوہ دے موسم بیٹھک تیں رل ٻالݨ بھاہیں کتھ لبھسن۔ واہ واہ۔ دل سکدے جھوٹے جھوٹݨ لو، وݨ پینگھاں لاہیں کتھ لبھسن۔ واہ واہ۔ دھپ عرشاں کنڈ کوں ساڑ ݙتے، تیݙیاں مٹھڑیاں چھاہیں کتھ لبھسن۔ واہ واہ۔ ساݙیاں خوشیاں وی تیݙے ناویں ہن، نہ مونجھا تھی ہیں نال تیݙے۔ واہ واہ۔ رنگ ساول سودھے تیݙے ہن، ایں ساول دے پݨیال تیݙے۔ واہ واہ۔ ساݙی جرات کیا تیݙی کہیں شے وچ، نسے تھی سڳدے بھائیوال تیݙے۔ واہ واہ۔ اساں عرشاں سکھݨے چھیڑو ہیں، اے جھوک تیݙی، اے مال تیݙے۔ واہ واہ۔ ٻہوں مہربانی۔ چنڳے بندے ڳول گھن، ایہو سݨا ݙیو۔ تھی سڳی والا۔ صابری صاحب آہدن چار ݙوہڑے۔ صحیح۔ اڄ وقت دے مارے ہیں جیکر، نہ ہوسوں کل توں ݙیکھ گھنیں۔ واہ واہ۔ ساݙی آس امید دے ٻوٹے کوں رب لیسی پھل توں ݙیکھ گھنیں۔ واہ واہ۔ نہ رووݨے ہاکڑے رہ ویسوں، اساں کھلسوں ول توں ݙیکھ گھنیں۔ کیا بات ہے۔ ݙیکھیں ہک ݙینہہ عرشاں زندگی دے، ݙکھ ویسن ٹل توں ݙیکھ گھنیں۔ کیا بات ہے، واہ واہ۔ اور ساݙے سینے ݙکھ دا گھر بݨ ڳئے، اساں ݙکھ دے نال نبھا کیتی۔ واہ واہ۔ ساکوں سگریٹ سمجھ تے پیتا ڳئے، اساں جیندے نال وفا کیتی۔ کیا بات ہے۔ ساݙی وسدی جھوک ہئی بخت ہاسے، کہیں وسدی جھوک تباہ کیتی۔ واہ واہ۔ ساݙے نال وی عرشاں ایں تھئی اے، جیویں یوسف نال بھرا کیتی۔ واہ واہ، ٻہوں عمدہ، ٻہوں عمدہ۔ تہاݙی فرمائش تے مرضی ہے تیݙی وی۔ واہ۔ مرضی دا ٻول گھن۔ ہائے۔ مرضی ہے تیݙی وی، مرضی دا ٻول گھن۔ اساں چلو گندے ہیں، چنڳے بندے ڳول گھن۔ واہ واہ، کیا بات ہے۔ خوبصورت شاعری سئیں عصمت عرشن دستی صاحب دی۔ تساں ہک اپݨا سنگر غلام رسول صاحب کنے ہک ایویں ݙوہڑا سݨدے ہیں، بدبخت منافق یار کوں، ایویں جیویں شاعر پڑھدا ٻیٹھا۔ میݙی ڳالھ کوں غور دے نال سݨو۔ واہ۔ چھٹ جان پوسی لکھ بار کنوں۔ واہ، کیا بات ہے۔ تیݙا یار ہووے، ہائے، تیݙے عیب ڳولے۔ ہائے۔ کر پاسا ونڄ مردار کنوں۔ کیا بات ہے۔ کر ڳالھ تاں منہ تے مکر ونڄے۔ ہاں۔ او بد ہوندے بدکار کنوں۔ واہ۔ گلزار ساہ رب محفوظ رکھی، بدبخت منافق یار کنوں۔ کیا بات ہے، سنگر غلام رسول صابری صاحب کنے میں ہک ݙوہڑا سݨے سے، نال ہی میں فنی وی تھی ونڄے۔ ساݙے پیارے دوست شاہد اقبال، جی ہاں، شاہد اقبال صاحب ٻیٹھن۔ شاہد اقبال بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دی طبیعت ٹھیک ہے؟ او ٹھیک ٹھاک۔ اے بھائی جان الحمدللہ فنی کامیڈین ہن، تے انہیں کنے اڄ ہک ݙو ٻٹاں سݨدے ہیں۔ ٻٹاں سݨواں؟ جی ہاں۔ آہدا بادشاہ کنے ہک ہاتھی ہا، اوکوں جیڑھی جو ڳالھ کرو کریندا ہا۔ واہ۔ کوئی ڳالھ کرو کریندا ہا۔ ہاں۔ او آکھے سی، بادشاہ آکھے، یار عجیب ہاتھی، ہر ڳالھ تے ہا کریندے۔ او آکھے، ایہو کوئی بندہ ہے جیڑھا ایکوں نہ کر ونڄے۔ میں سواں ہک ڄٹ ڳئے ہاتھی دے کن اچ ہولے ہولے آکھے جی، او آکھے، تونسے ڄلدیں؟ او آکھے، نہ، نہ۔ او آکھے، تونسے ڄلدیں؟ تونسے والے کنے مطلب ہے ہاتھی وی خطرہ رکھدے۔ او آکھے، تونسے والے سݨدے ٻیٹھو؟ او آکھے، نہ۔ اچھا، ہک ٻی۔ اچھا، ٻی سݨواواں۔ جی ہاں۔ ایویں دا بندہ ہک درکدا ہے، جو بندے ایویں قبریں کھٹیندے کھڑے ہن، درکدا ہے، ہکل ماری اسی، وے مرو، آکھے جی خیری قبراں ہن، انہیں تے ݙانگاں چا گھدن، انہیں آکھے قبراں ہی مرو خیری ہوندین، جے تک ملدے رہ ڳن، دڳ گھدن ہے دا۔ صحیح ہے۔ ہک ڄٹ آ ایویں اشارہ کیتے سی انگلی دا۔ ہاں۔ انہیں آکھے کیتا اشارہ کریندے، ہا بیمار ہوئے۔ ہاں۔ انگلی دا اشارہ کیتے سی، انہیں آکھے ݙسیندا کوئی دے ڳے ٻیلی۔ واہ واہ۔ ایویں دا چاتی ڳئے اوکوں ونڄ تے اوندا علاج کرائے نے، نشتر 20 ݙیہاڑے دے بعد ول آئے، او آکھے مرے کیا اشارہ کیتی؟ او آکھے ایݙے دے ڳے۔ اچھا۔ ایویں کھچے مچے نے دیگ نکل آئی، اتھائیں بندے ݙیہدے کھڑے ہن۔ ہاں، ہاں۔ ہک اتھائیں ٻڈھڑا ݙیہدا کھڑا، اوہی بیمار تھئے۔ او، صحیح، ایویں ݙو انگلی دا اشارہ کیتے۔ اچھا۔ انہیں آکھیا، او ٻے ٻڈھڑے اشارہ کیتے، دیگ نکل آئی ہے۔ چاتی ڳن ہن، میں سویں غریب۔ نشتر ون سچے نے کھٹڑے وٹڑے وے ڳن، تلے سمدے پر چنڈڑ کھادی ویندن۔ اچھا۔ 20 ݙینہہ دے بعد نرووا تھئے، گھر گھنن ہو گئے، ݙے حالی میں اشارہ کریندا ہاں۔ ہو گئے، میں تے سگریٹ منگدا پیا ہم۔ ہاں، جی۔ ݙو انگلی دی۔ کیا بات۔ ہݨ سݨدے ہیں اپݨے پیارے دوست احمد جاوید صاحب کنے ݙوہڑے۔ ݙوہڑے تاں میکوں یاد کائنی، کجھ شعر سݨ ویندے ہیں۔ ہاں، چلو شعر سنگت۔ سݨو، شعر سݨو۔ بھوڳݨے ہن قہر نسے ویندے۔ واہ۔ اساں سفری ہیں گھر نسے ویندے۔ کیا بات ہے۔ کون ملدے اداس لوکیں کوں۔ استاد صاحب توجہ۔ کون ملدے اداس لوکیں کوں۔ واہ۔ تہوں ڳلی دے ٻاہر نسے ویندے۔ کیا بات ہے۔ ہک کمبختی ہے ساکوں مسجد وچ۔ ہاں۔ ملے جتلا اجر نسے ویندے۔ واہ واہ۔ اے تاں اللہ دی مہربانی ہے۔ ہاں۔ اساں ٻݙ تے وی مر نسے ویندے۔ کیا بات ہے، واہ واہ۔ اور اونکوں ویندوں ملݨ تاں مر ویسوں۔ ہاں۔ ایں وی مردوں اگر نسے ویندے۔ کیا بات ہے۔ تیݙی صحبت دا پئے ڳیا ہے احمد۔ ہاں۔ ہݨ اساں تے اثر نسے ویندے۔ کیا بات، کیا بات ہے احمد جاوید صاحب۔ ہݨ اجازت گھندوں۔